قومو راه راه تلاحصن وساميه يابان ايو راه نيكي مسعود هو كلي وحال يقول هلكا يستاك اذا كان لا سوكل ميا سيد الله حبرتا يستاك بكلي مد معاي كرو بدي لي كرو وحكم سمين كرو جعيل بيد ابري كنتي شكدني ساميه وا شيك قصه جعيل او دبا او دحدي ان المسعود لي راهو هادا كوسغر مغالدا مقدشو او ميل هيدا وشقيه يا وهبين هبين كميدو بيسوعي ولي هبين دويد بيسوعي وحاو ايغو عدسدي ان برامجكا شيكوينكا سي بي اي ان كوسو قادنا شيكدا جعيلكا مسعود وحي ايغو ورمي انو يهر عري غابو اسلاماركاسينا او ييميد مغالدا هرغيسا ان كاسي سامي وحو دغاني جامعاد كميدو جامعادا دالكا ولي با لاغو بارتو عافماتكا ان كاسي ان عري غابو كوسو حمامي قاتي هرغيسو ييميد هرگز مرکزی بود چه معادی بود تحقیق کلای که دی بی تحقیق کسای باحیسی دی بود چه معادی سیمیستر کی کرد کفاریستای مرکز سیمیستر کی کواده چه معاد فاریستای ایا وکوین تبدیل ته حمله اینا مدت چه معادی سکلاس اینا من با اسپارتن اینا تا اسپارتن اینا تا صاحبتن می اسکوپارتن ما های اینا تو چعلی مرکز صاحبتن اینا تی اسکوپارتن بس امیه اینا تو حای نین هبین همین داد کمی دا ایکو را لوحانو باهان انتو الله هدلی اینا دی که انتو بگن نوعها سو آخرسته waati bariiban ku keenaya dabeeto xaafad xaafad halkiisa kamida ayay inankii mas'uud yey inanti ay isbartan scholarska isku yimaadeen inantaasi mas'uud waxa uu sheegay in inan kale la socotay inanta kale la socotay waa inan daa ahaan ka yar mas'uud laakiin mas'uud uu jiclaado mas'uud uu jiclaadayo inanti markuu isha ku dhuftay uu jiclaado oo ka helay inanti تبتو إنن تيبو جيبو كقاتو كتجي هبين ما تكبين صاحب كان الصوا هذلي وحكوري إن ولا على وحنينينينين ربعين وحكوي ديو إنن تي أدوة السعوتين حسكو هيدين تقول على إنن تا إسكو فهم اللي بان النهاي صاحبنا وانو النهاي وحنو إنن تي وانش على إنن تي رن تي وقصة شو وقادم ويدي وحكوتو على وين ير إمكيدوك سكو سد حار لماين الصا adiguna hadda aad inay jaamacadii inay gashay marka isku leefan lama tidin isku manada dhawiidney ha maxaad ku jecelaatay wuxuu qacadii ugu horeysan arkay baan taa jecelaaday saad ku kaayo barleed filweed qabo wuxuu lambarkeeda ay sheeg qisadii uga ka badnayd ee mas'uudiga sheekay waxay u dhuxuuri telefoon lambar bayna tuma siito haye waa yaba ilmayr ba weynayro la kulkuliyo la jecelaya sidaa ugu telefoon la gareen aliyo heerkooduna iska ladayn inaan ku yeeshay iska ladayn kuma galin wax kale uma garanayn laakiin saamiyay inanta ishii ugu ku dhuftay ku jacay uu ka helay inanta yar uu buu ka wuxuu yii qaro ku leeyahay daahan wan ka weyn laakiin dejacaylkii oo qof uma dejacaylku yaraan iyo weynaan rabiiro maba kala lahaa inanti baan jeclaaday buu wuxuu yiri waxaan ku wari hawlal habeen habeen ka maday soo kaxay waxay turaal inantu habeen ka soo baxday waana inay reerkoodu weeraaliyaan hawsheeda maalintii ba dhameysataa leko iskiin baraya wuxuu maalmaha ka midaba way soo kaxaysaa ee jaamacadda agteeda meel yar lagu nusaacay isku soo raaceen ee meesha ay koodu nusaaciyeen ana halkii baan imid ee inantii ba soo kacdeen la soo fariisatay ee inantii kala kusada kacdo la soo fariisay weera soo fariisatay inanti ba iskaay barto wax iskaay bartii qaab walaaltinimaa soo taa inantu way yartay reerkoodana inantan ay inantan ay saaxiibka yihiin mas'uud waxay joogtaa inanta reerkooda inanta reerkooda marka ma hadda istiraado inantii inankan hawshiisa dhamee waxa isleeyahay daa dhow way ku sheegay xaafada ku qabsan si walaaltinimaa ba isku barta way isbarteen sidii ba kula tageen wuxuu bnay inanta ay loobay loobayna telefoon qaata waxaa telefoon ma qaato laakiin toddobaadkii maalin bay soo raaciyo si walaaltinimo ugu sheekeeyo marka dambeedeed ay isku fahmaysay ka yaqaan adigii ku taalaa sad isku fahmaysay toddobaad kaste inanti bay soo kaxaysaa asagana wii maadaa sidoo kale waxa ka kanu saacaynaysan haa la fadhiistaan waa la isku akhriyaa maalmihii dambe waxa ma jecelay wax uga yara sheekeeyey way soo yara dabacdooday inanti marka hore jecelba ugama sheekeynin marka dambe min alasif adigu آخر كي وحي إن لمر مارسة تبوا كاو قلعتي إن أنتي كاو كارا دح بحضي إن كي مسؤودها جا
جامعات السنة كلها بات بقالة. يعني سكول كيبة تامباي سي دوسي قاصة ده حدوك سري دوني سينا كشو. تبي تو دورو حكول دوك سكول كاي سكول كاي سكول كاسو بعد دكتور. بحنا روا تكمل كاسو بيلا كين سكول ده لا ما أنا كاسا كمدا. سكول كورة تلقي بيرد كودك كاسب تو كيبة كش. أنا تليفون قادت. لسكو آخري. كيب يرحلة سكول نقي. لسده حكل. شعيل كومار ومركز مسي سيسيا هوليك هالكعيل كصيبته إن هذه سامية أنا سلاح ضو برمامج ككل إحنا ما شكلا كمان إحنا ما نكره لكن قريب تكوبات من كسوق عادنا تطبات كطنبنا قريب ثلاثة كسوق عادنا صوب تام مرحلة ضفر بضم فر بضم فر من برا سلام مرة يايو مسوق كوب كرم بركاتنا سرع برمامج ككل نقول سلاح سرع شكلا ما تكشكة سامية إنك إيرانتي مركز طنبة إيرانتي لأنك تجمعات اسم سر كلبات سنة كلبات بوكالي لأن تسكول بوكلات لي سكول كبير قشاي جبي الرحبة على سكول نقضي إن أنت واحد ترين أنك إلو بي إلو أرين بار ربعنا كوشة قبل كتر وقصة دي مش عندنا كل شيء كي أنا يعب بعد كتر واحد ربع عاوة إن باي لا بلا ما عاوة وين إن كاسو حقوله بلا ما كران مايو سكول كم هذا دكانا عاوة لا بلا ماي إيه كارو إن كأنصار كي يعني aysoo wadaagno wuxuu aniga muraad la oo qalbada tan iyo jabsan la niyo inaad tub xeelada oo dhalaalsan ninka inaan tees jacalayn kuleeday inaan baan la kulmay ka raak war waa arurnimada ee soo muraahrati lahsan oo saamiye yaaban ayu raac ninki mas'uud ah kuleey waxa lagu halka istaag inaan kan la soo kulmaya sida allah xabartay istaagay kuleey mid macaay karo bedeli karo wuxuu kuma sameyn karo jacayl bay dabray هل كان مالين شو مالين استعدوا ده ورستعدي؟ إنك هل كاسو استعدي؟ إنك بيو تكتو تي صور استنوا كسر نقطة. إذا قلت لسويتهم. هسوق مراد لعسان والسيارة الدنيا تبغى وش شكاينة يا أي كلا تجين. وزيد ويا حفيد بقاس نقول بدي بقبطي لا بعيش وتلفون كي قبوا معي. وكرع عضا وكرع عضا وكرع مال تبغى قبط ما راعي. توان خو حناق صناعي. markii aynu meesha joognay ugu madhanaqsanayne ma imkaad xanaaqaaga ermaad ii sheegisa ha imkan ku sheegayayo markaa waan moraal jabsana waati inana u dhageysu adiga hadaan ku jecelayn waan kala gaceyl ku qabin kuma sheegay inaan ka qarnay u tagla xurbaana waxaan kuugu sheegay inaan aad aragto inaan horta waxba ka qarnay inaan kii habeenkan u tagayna jawaabtii maad weydiinine madaran inaan kam xad ka doontay maxay istiraadeenay وأن كواركي واتس كبسو واتس رعديوني إنن كو حيو صوبان ديگار همي جعيلو وان قنعيو كورينا كاكا تهجد مارتا أيانو جعيلو وداقني أقل دسانا إنا إن ميد خير قبتان كو قدعي إنن كسيدي بيو قتر إنتا مني مدو يدينا واتس كعروتا حسا حتى جعيل كاسكا عين كاسي يمكن نكر رغو هذا نصار اسكي لو حبيب شكادا حبيب لو كدبنا أدوك ديلوان نن ولا الكالك عيل هاي way buro sheekada sidii buu kulaaw ka daranta saamiyay inankii markii uu jaamacadii ku jiray sanadkii ugu dambeeyay iyana ay sanadku dumisay fan for ka tahay aya inankii jacaylkii baa soo ku batay oo xaqriskii buu yareeyo caafimaadkuna dee uu ka yaraadigi casharada kale wixii baa isku qaban waayay imtixaankii buu yara hoosay $100 ee lagu soo baxay بقولك أن ذلك أنا ما هي وانين إسكوري سو حافظ ودي كي من المجاز الله صدر حافظ هذا كرار بقعد تبلي قدوني أنا شام عطا هين ما هاي تايبا لورني يا شيخ يدي بقول هذا كل سلام على السلام نيو تحاول أشران كاكر نيو إيش شيخ ما هتشرى تبقولك أن ضرب شاب عاد لي قدوني دور كنا ساسا ساسا حاول أقول تمدو هاي ساسا ها هبي تبكيك هاي بقولك أن تكيس هميي سيدي بكون بحي جامعة دي سيدي بكرة ميست الحمد لله هي ناس سيدي بكرة ميست شيطان لما وعي إنك مجال دي بشقك الرادي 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 وجور بوصا وصبر نتوح تروريا أنا يمكن سكنت روان كبعض جامعة دانكلا هذا قلنا ولا على جامعة بعد ما يصير وين نذكر سنة شقاء الرادي بوي إنك مجال دي شقك الرادي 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 شقاء دي بقعد كاتي شقاء دي مركوعد كاتي وشقاء دي سامي وتجوي أيوكو شقاء وان وعي مقدش وشقاء تريه مش مقدش ولا إنك وشقة تري
شكرا لك شكرا لك شكرا لك شكرا لك شكرا لك مقدشو الشقة كل سلاحي وعيش صور قلبنا قوي. إنت ها ولا صار ليه ولا صار ليه ولا صار ليه. ما كسي كل هذا مرمية طب وحرقت وقت بعض مراتين ساعة. قد يار موتين. أهبل كلاس كبرت يا ولا كلاس واتها. إنكِ يا إنتي وعي سكورة دعين. متى كلام مغناين. إنتي مال مال ما كم هذا بيسوى بعض. سوف سيدي شقاره هلم بيش وغرس وشقاره لو كورسنيه سو يد اورها لكلي هذا نمود او سعود انا مركه شيكاد مقشينه بينتي بهتنا اي 3 مركه غرو بين بدي مويلنس هيا ان كو دبو جعلي هيا وخ بين هذا الكو دالني ان انت با سو واضح كنت واريا السلام عليكم وانت تهريبيا مركز ما تهريبيا ام حق وطلع تهريب مركز مكسوك حناقة مكسور سواء كفتمية. ما لنت تطبيق ورا سواء ألفون ما كوشة جاي وانت هريبة يعني. والبوح حسي مرة يا حقي حفيد إنك تهدا. تطقي نافين لها. ملهب لايو. إيه دقيني ملهب لايو دقيني تقاني. ما حتروا ما أنت الله بتشانس ما كعال سنة. لبدي شانس إيه لبد ودقيني دو فرصته هرا شانس عن كسي. أول بدل بين سكولة هاي. ما أنت هين تاي سمع. انتي بوسمي مرك دخل ما مرسي كتري وان وان سعد عليه وان تهريبي دخل مكسي جرا ما انت انت اسوني قبا وحن مريم مرهب لاي لعقت دو انت ايك صباح واي بكوريو او تلا العقم هاي العتب ردي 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 واي ان انت السيدي هيا هيركو العتب صدري وي تهريبتي وتمضى سيك شيء إنك مسعودها إن أنت تلفونك يحب ويب هذا الشيء لمر كلي قاعدة طي واتسابك أي كلب صور صورك تا إن مرك وقراءة تلفونك كما قبضته إن وضمن هيك البيت كذا الشيء لكن تلفونك كما قبضته إنك مسعودها مقدس وشوقة وحكاية للشقة هيدت بهلاي هيدت بوشقية حتى الآن لكن لبدودي وينوليهين نولف في عنه وكنوليهين لكن سامية اسمه لي وإن أنت ولد تلفونك كم يقبلن مركا وحن كل شيء كذا مركا إنه باهنو وحلقة يا با لبدي نو مرة دي ما تنوشين عايزون كلام ما قنتين أظن ما تدون كذا فرسان لا تعالى يسوع لكن اسمه كده حزين كم قيعي إيش الله شيء كذا مركا بالشدة اللي هو داقنو أي بالشدة مقال كان يتعوضان يجا قرسين تونا هل كي يكون سعتي واو اسبوع كيسو في عايز احيانا ما تكيش سما ما شاء الله صح ما عادكش بصل واحد كوش بتحيل مفرم 10 دولار بعد كوش بنكرتها شن بعد كوش بنكرتها شن يتون بعد كوش بنكرتها لبعد تم بعد كوش بنكرتها